اے ݙسدی پئی تہاکوں۔ اے مچھی کیڑھی؟ نانگ مچھی، اے کیڑھی مچھی؟ اے ودی پئی، سارا او خراب تھیندا ویندے۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سب ٹھیک ہوں گے اللہ کے کرم اور فضل سے۔ میں ہوں ملک حکیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی تھل ولاگ۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دے وچ تہاݙے کول میں اے ضرور پچھساں، جیڑھا دوست وی ہے، جیڑھا میݙا فین ہے، جیڑھا ویور وی ہے، جیڑھی جگہ توں ویڈیو ݙیہدے پئے وے، اوں جگہ دا تساں کمنٹ دے وچ ضرور ݙسائے۔ کیڑھا دوست، میکوں پتہ لڳے کیڑھے کیڑھے علاقے چ میݙی ویڈیو ویندی رہندی ہے، کیڑھے کیڑھے علاقے توں ویڈیو دوست میݙا ݙیہدا رہندے۔ تاں اے تساں ضرور ݙسݨا کمنٹ دے وچ۔ دوست میݙی دکان دے نزدیک ہے، پاݨی دے وچ ہݨ وی کھڑے تھئے ہݨ۔ 3 وڄے بارش آئی ہے۔ اڄ 26 تاریخ ہے، 26 تاریخ تاں موسم خراب ݙسانے بھئی، 26 تاریخ تاں بارشاں۔ تاں کپاہ تساں ݙیہدے پئے ہو، بالکل خراب تھی چکی، پیلے پودے تھی ڳئن۔ تاں جیڑھا پھل وغیرہ اے چائی کھڑی، پھل وغیرہ ایندے ڈھہہ ڳئن۔ تاں جیڑھی کپاہ نکلی پئی ہے گوگڑے دے ٻاہر، او وی خراب تھی ڳئی ہے۔ تاں اتھاں جیڑھا فصل ہے سارا او خراب تھیندا ویندے۔ چار پنج ݙیہاڑے تھی ڳئن لڳاتار بارشاں آندیاں وی آندیاں کھڑیاں، تاں وقفہ کوئی تھیا۔ تاں اڄ 26 تاریخ ہے، اڳلے ٹائم تاں موسم بالکل صاف ہے، تاں ولا 3 وڄے وت بادل بݨ ڳئن، بارش آ ڳئی ہے۔ تاں کیونکہ ایں ڳالھوں بارشاں آندیاں پیاں، بارشاں نال غریباں دے نقصان تھیندے پئن، فصل خراب تھیندے ویندن، تاں گھر ڈھاندے ویندن بارشاں دی وجہ توں۔ تاں دوسرا جیڑھے ٻاجھرے شاجھرے بیجن انہاں کوں نقصان تھیندا پئے، جیڑھے ٻاجھرے وݙے ہن تاں او بالکل پیلے تھی ڳئن، تاں جیڑھے چھوٹے چھوٹے ہن ٻاجھرے او یعنی کہ کوئی نکلے کائنی، پاݨی جی کو انہاں دے ٻناں دے برابر تھی ڳئے، جیڑھے ٻنے ہن نا کیاریاں آلے، تاں انہاں دے بالکل برابر پاݨی تھی ڳئے۔ تاں سب دوستاں دے اڳوں گزارش ہے کہ دعا کرو تساں، تاں اللہ تعالیٰ غریباں دے اتے ترس کر ݙیوے، اللہ تعالیٰ موسم صاف کر ݙیوے، بارشاں رک ونڄن۔ تاں دوسرا او تساں ہور علاقے دے وچ ݙیہدے پئے ہو، سیلاب نکلا ودے، کیونکہ بارشاں دی وجہ توں دریا دے وچ پاݨی تار تھی ڳئے، تاں دریا توں پاݨی ٻاہر نکل کے لوکاں دے فصل خراب تھی ڳئن، فصل خراب تھی ڳئن تاں لوکاں دے گھر ڈھاندے ویندن، پاݨی وڑ ڳئے گھراں دے وچ۔ تساں ݙیہدے ہوندے ہو اس ویڈیو دے وچ۔ تاں پکی دے اتے پاݨی کھڑے تھئے، تساں ݙیہدے پئے ہو، اے پکی دے اتے بارش دا پاݨی کھڑے، ہݨ جیڑھی 3 وڄے آئی ہے بارش۔ تاں ڄل کے تہاکوں ٻیا ماحول ݙکھینے، جیڑھے کسان اتھاں کاشتکار ٻاجھرا شاجھرا بیجی پئے، ٻاجھرا تہاکوں ݙکھینے جنہاں دا نقصان تھی ڳئے غریباں دا۔ تاں اللہ کرم کریسی، موسم صاف تھی ویسی۔ تاں بادل ہݨ ہی تھوڑے تھوڑے بݨدے ودے ہن، ݙیہدے پئے ہو تساں بیک سائیڈ اتے۔ تاں غریب کسان جیڑھے ہن چاہندے، انہاں دا نقصان تھیندا ویندے۔ تاں اے ݙیہدے پئے وے تساں، اے سارا اے بارش دا پاݨی کھڑے تھیا۔ تاں اے وی ٻاجھرا بیجا ہویا ہے، تساں ݙیہدے پئے ہو۔ اے سارا ٻاجھرا بیجا ہویا۔ تاں اتھاں سارا او تلہٹ تھی چکے، جیکوں آہدن گھاہ، سرائیکی دے وچ اساں گھاہ آہدے ہیں۔ او گھاہ نکل آئے۔ او دوست میݙے ٻیٹھن تے دکان آلے پل دے اتے انجوائے کریندے ٻیٹھن، نہر دا پاݨی شاݨی ݙیہدے پئن۔ تاں اوں نہر دا پاݨی اے ݙیکھ تساں اضافی چھٹا ودے، کیونکہ بارشاں دی وجہ نال کسان کوں، گاؤں والے جیڑھے ہن، انہاں کوں پاݨی ضرورت ہے کائنا، تاں ایویں پاݨی چھوڑی پئن۔ مچھی، نہر دا پاݨی جیڑھا چھٹا ودے نا، تاں ایندے وچ مچھی ودی ہے، تہاکوں نپ کے ݙکھاواں اڄ مچھی۔ تاں اے ݙیکھو تساں، اے ݙسدی پئی تہاکوں۔ اے مچھی کیڑھی؟ نانگ مچھی، اے کیڑھی مچھی؟ اے ودی پئی، اے ودی پئی، اے۔ او مل ڳئی، او مل ڳئی۔ تساں ݙیہدے پئے۔ میں آپ ہی ݙر کے میں مچھی میں پکڑݨ لڳا تاں مچھی بھڄ ڳئی۔ تاں ہݨ مچھی میکوں نہیں پکڑݨ ݙتا، مچھی بالکل بھڄ ڳئی۔ مچھی ایں پاݨی چ آ ڳئی۔ ہݨ اے کھل والا جیڑھا پاݨی ہے نا، مچھی ایندے وچ آ ڳئی بھڄ کے۔ ہݨ تے پہلے بھڄ کے ڳئی ہے، او اوں جگہ دے اتے بھڄ کے ڳئی ہے، اوں جگہ تے۔ اوں جگہ توں ولا اونویں پاݨی دے وچ آ کے اے اتھوں کھالے دے وچ انتے آ ڳئی مچھی۔ ہݨ اے کھالے دے وچ لڳی ہوئی مچھی۔ تاں اتھاں کیونکہ نہر دا پاݨی ہے نا، مٹ والا پاݨی ہے، تساں ݙیہدے پئے ہو کتنا بالکل مٹ والا پاݨی ہے۔ تاں ایندے وچ مچھی، ٻہوں ساری مچھی آندی پئی ہے۔ تاں ٻئے وی دوست ہن پچھاں، او نہر دے اتے پکڑیندے ودے مچھیاں کوں۔ تاں کیونکہ اضافی جیڑھا پاݨی چھٹا کھڑے، ایندے وچ کافی ساری مچھی ہے۔ اے سارا بیک سائیڈ تے میݙا پاݨی کھڑے تھیا۔ تاں اے پاݨی جیڑھا ہے نا، اے پاݨی کھڑے تھیا نہر والا جیڑھا تہاکوں میں ݙسیا نا، مچھی میں پکڑے نا۔ تاں اے جیڑھا پاݨی کھڑے تھیا، اے بارشاں والا پاݨی کھڑے تھیا، ٻاجھرا اتھاں بیجا ہویا، جیڑھے سارے وݙے وݙے جیڑھے پودے ہن تاں او اے پیلے تھیندے ویندن۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے جیڑھا پودا کھڑے نا، اے پیلا تھیندا ویندے، اے وݙے پودے۔ تاں جیڑھا چھوٹا چھوٹا پودا ہئی، او بالکل ختم تھی ڳئے، کیونکہ سیلاب ہے بالکل۔ اے ہݨ تاں بارش کم ہے، اڳے بارشاں جیڑھے ٹائم آنے، ٻنیں دے برابر پاݨی تھی ڳیا۔ تاں پاݨی وݙا تھی ڳیا نا، ایں ڳالھوں ٻاجھرے کوں نقصان تھی ڳیا، ٻاجھرا ختم تھی ڳیا۔ کپڑے کیوں پسائی ویندے؟ بارش اچ؟ اللہ، آرام نال، آرام نال۔ اوئے۔ ریس تاں تھوڑی ݙے خدا دا بندہ۔ دکان the back side تے ساݙی بدریک ڳئی، اے چھاں واسطے، اتھاں چھاں شاں تے آ ٻہنے ہیں۔ تاں باقی اے سبز سبز کھڑے تھیا، اے جیڑھا لڑ ہے نا، اے وچ سکدا ویندے، ݙیہدے پئے پیلا تھیندا ویندے۔ تاں اے ملک صاحب آیا کھڑے، بزرگ بندے نا، میں ایندے کول پچھدا پیا، اے بھئی کیا مسئلہ ہے؟ اچھا، کیا مسئلہ ہے ایکوں؟ اے لڑ چیرا کھڑے۔ لڑ چیرا کھڑے؟ جی، جی، اے ویکھو، اے ویکھو۔ ہاں، ہاں، لڑ چیرا کھڑے۔ تاں ہݨ آکھیا کان لڳا کھڑا سی۔ میں پرے توں میں کہ بھاویں جا کان لڳ ویندے نا۔ اچھا۔ تے اے تاں لڑ چیرا کھڑا ہے۔ آیا ودے مچھی ݙیکھا، ڳولیندے ودے مچھی ساکوں لبھدی نہیں پئی۔ اے ݙٹھا وے، اے شکاری ہے، ٻہوں وݙا شکاری ہے۔ اتھاں جیڑھی نہر دے وچ مچھی آندی ہے نا، اکثر مچھی ایہو نپیندا ہے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھاں اینڈ دوستو۔ وت ملسوں نیکسٹ ویڈیو۔ تاں ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی ہووے تاں ویڈیو کوں سبسکرائب ضرور کریسو۔ تاں نیکسٹ ویڈیو تک اللہ حافظ۔